لاس لاس جانا جنی تھن یم دا انوتھم نہ سپرا شخص مان دی نو بارا ہن بارا پنجاب نی مان دی بی جار دی گا کو گانا من کی جا خود رائے گا کھتا مائے یم جکتا اونی وبسا سرکاری یم بارا کھن چھکری کم تھو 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 بارا گل دا نا کم سوانا بچیرا را انگا انتھاؤں نی مان نی انہ دوں گو دی شاکو جا چھاکو گن داؤں اندی نی باسی شوں نی ان کے بوری دے نم جاؤ با انگا اوکو چھا منزوک چیرا راو با اوکو چھا آئی بونا جوک چھا منزوک منزوک انگا اوکو جا جیت کو رنگی بونا چوک بائیں گا گارو با دے اوائی مومو چھاکو مومو چھاکو یہ بڑی اچھی بات کہی آپ तो रुको जरा, सबर करो, बोला धक्का मुक्की नहीं करने का, आराम से लेने का। हाँ शुद्धि बल बन का रूपी बल बन का निजाउ बन पा राज बल हो पुप्रचा अपो पुप्रचा अपो पुप्रचा अपो ये मंदिर कोल रंगोल है भंगनान नीरा मत सर सर को बिशा नम खरें दुकात मामा नम खरें दुकात बिशंगो नताया Gisuko